السلام علیکم، welcome back with another vlog. من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ انچو کہ شمارا خبریں، مئے انی کار الگیں پولیو ءِ، پولیو کیمپین شروع بیتا، مرچی کو آخری روچ نی کیچ اپ روچیں۔ کیچ اپ روچ ہمائی ءَ گوشاں کہ کیمپین دوران ہر چکے پشت کپی آئی ءَ کور کنی۔ مرچی ما بچتگیں چکانی کور کنگا اتکگیں۔ کار ختم کتا نی نشتگیں تئی مانیٹرانی واسطہ۔ نہ کہ مئے مانیٹر بیایاں، مئے شیٹاں بچاراں۔ شما یکی ءَ کمنٹ کتگا کہ شما غریبانی چکاں نہ وارینے، بحریہ روے پنجابیانی چکاں وارینے۔ بحریہ خالی پنجابی نہ نشتگ، ہمے بلوچ بھی بازیں ادا بحریہ توکا نشتہ۔ مئے ڈیوٹی ایں۔ بحریہ توکا مئے ڈیوٹی جتگیں، ما وتی ڈیوٹی ءَ چہ مجبور ایں کائیں۔ اگر ڈیوٹی ءَ مئے آئیں مارا کشاں کارا چہ۔ انگو مئے علاقہ انی توکا دگہ ورکر ہستاں، خالی پولیو ورکر خالی ما نہیں، دگہ بھی باز آں۔ انگو دگہ ٹیم رواں۔ مئے ڈیوٹی ہستی بحریہ لگتا، پمشکا ما رکشہ بحریہ کائیں۔ انی پولیو CR کیمپین بیگیں۔ پولیو کیمپین ہر ماہ نبی، سئے ماہ سرا بی۔ انی سوراب گوٹا چہ یک کیسے رپورٹ بیتا، پمشکا جلدی بیگیں۔ چونی یا گرماگا پولیو وائرس کا جلدی پھیلی نا، سیمی ماہ سرا پولیو کیمپین بی۔ سردی ہر ماہ بی، چیا کہ سردی وائرس پھیلگے خدشہ زیادہ ایں۔ پولیو وائرس سردی ءَ باز تیزی سرا پھیلی۔ سردی ءَ وڑ کیمپین ہر ماہ بی، گرماگا ہر ماہ کیمپین نہ بی۔ سئے ماہ سرا بی۔ انی نی ہما ماہ بیتا، پدا ہمشی کیسے رپورٹ بیتا، شی بیچیا سوراب گوٹا چے سیمپل زرتگاں تے ہمودا چے رپورٹ پازیٹیو بیتگاں۔ پمیشکا جلدی کیمپین کنگا۔ شمارا گوں دست بندی ایں کہ پولیو ورکر کایاں شمے کرا تعاون بکنی وتی چکاں پولیو دو قطرہ بیوارینی۔ چیے؟ چکاں دو قطرہ پولیو بیوارینے کہ پولیو یک لاعلاج مرضے۔ اللہ مکن کسی چکا کہ پولیو بی گڑا آئیا علاج نی۔ اشیا چہ بہتر ہمشیں کہ شما وتی چکاں ساری ءَ دو قطرہ پولیو بوارینے۔ شمے استا بھی فائدہ ایں، مئے استا بھی فائدہ ایں۔ مارا اشاں کوار کتا ہمشیں کیس رپورٹ بیگاں، سوراب گوٹا چہ کیس رپورٹ بیتا۔ چوش ہر ماہ کیمپین نہ بی، انی نی کیس رپورٹ بیتا سوراب گوٹا چہ پٹ نی پمشکا جلدی جلدی کیمپین بیگاں۔ انچیں مردم ہستاں کہ تعاون بھی نہ کناں۔ روے لوگاں بدتمیزی کناں، عقل دے اشی ما وتی چکاں نوارینے۔ پولیو قطرہ بوارینے، پاکستان ءَ بھی پولیو چہ صاف بکنی۔ ہر ملک پولیو فری ایں، کلی پاکستان دگہ افغانستان کدی بھی فری نہ باں، چیا کہ ادے مردم قطرہ نوارینا وتی چکاں۔ ما درو جاہلی قوم لاتے۔ برے کدی سرپد بئیں اے چیزاں۔ اے بحریہ لوگ آں جالا۔ یک رندے من اے ویڈیو کتگ اتاں، یکی ءَ کمنٹ کتگ اشی اے مرگی فارم آں۔ مرگی فارم نہ، لوگ آں۔ ہمے زوم کنانی بچارتے چونی لوگ آں۔ معذرت کناں، نی ما وتی ڈیوٹی انگو، انگو بحریہ بزی ایں، میتگ توکا ویڈیو نہ بنائینگیں، دومی ویڈیو میں بحریہ چہ بنائینگانی۔ لوگ ٹائم نہ ملگی، ادا کائیں سجی روچ ہمینگو کوار ایں وتی ڈیوٹی انگو۔ بچارے بحریہ شما۔ میتگا مئے ڈیوٹی مرچی آخری روچیں، ڈیوٹی ختم بی گڑا انشاءاللہ وتی میتگ ویڈیو ہی بنائینا۔ ادا کالی پنجابی نہ نشتہ، ادا مئے بلوچانی آبادی زیادہ ایں۔ پنجابی ہما مئے حسابی یک یکے ملی، زیادہ تر ادا بلوچ، سندھی، پٹھان۔ بلوچ بھی ہما زیادہ بلوچستان ئیگاں کہ ادا شفٹ بیتگاں۔ بازیں لوگی ہما رویں ما بلوچاں گندے۔ جست کنے شما بلوچستان ئیگاں، کوئٹہ ئیگاں، پنجگور ئیگاں۔ وتی سجیں چاروکانی باز باز منتوار، شما منی ویڈیواں چارگے، منی گپاں برداشت کنگے، ویڈیواں لائک کنگے، شیئر کنگے، شوقی شوقی کمنٹ کنگے، شمے لک لک منتوار۔ شمارا چہ من ہمے امید کناں کہ شما دیمترا بھی منی ویڈیواں چارانا کنی، انچو منا سپورٹ کنی۔ منتوار شمے درستیں چاروکانی۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، منی چینل ءَ سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ بحریہ مزنیں۔ ہاں، نیمگا آبادی نے، ادا آبادی ہستیں۔ 11 بی ایں۔ اے ایریا نام۔ اے روڈ ماشاءاللہ وش بنتگی، پورا مارے لگگی۔ چڑھائی نے۔ ہاں، نیما کمرشل ایریا ہے۔ ولا بنتگا۔ اے پارک نی۔ مری ویو۔ ہمدا چہ من وتی مرچیگی کسانکیں ویلوگ ءَ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگیں ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ شمے منت وار باں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو آں گوں انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔